انهي مڙني آيتن پٺيان ٻيو باغ، ٻيو حصو، ٻيو حق مان جو رکين. واعبدوا الله ولا تشرڪوا به شيئا ان آيت مبارڪه ۾ الله سبحانه وتعالي فرمائي ته منهنجي عبادت ڪيو، منهنجي ذات ۾ ڪنهن کي شريڪ نه ٺهرايو. فوراً ان آيت کان پٺيان ٻيو باقر رکين وبالوالدين احسانا آنجي ماء پيء جو احسان ۽ ياد رکو. ٻئي ٺڪاڻي الله فرمايو وقضا ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا ان آيت ۾ الله سبحانه وتعالي پنهنجو حق عبادت جو بيان فرمائي ان عبادت جي حق پٺيان اگر ڪو حق رکين ته مان جو رکين. معلوم ائين ٿيو جي الله سبحانه وتعالي جي حق پٺيان مڙني کان وڌاري حقوق، مڙني کان وڌاري احسان، مڙني کان وڌاري مدد جو لائق اگر ڪوئي اهي الله جي نعمتين ۾ ڏارا ته هو مان آهي. تڪڙو پاڻ ان ڳالهه کي سمجهون ٿا جي الله سبحانه وتعالي جنهن چيز جو حق رکين انهي حقين کي پاڻ مڃون ٿا. انسان جي فطرت اهي جڏهن انسان وڏو ٿئي ٿو، جواني ٿئي ٿي، اولاد پيدا ٿئي ٿو، وياهه ڪري ٿو، اولاد جي محبت ۾ ماء جي محبت ڀلي وڃي ٿو، اولاد جي چاهت ۾ ماء جي چاهت ڀلي وڃي ٿو، انساني فطرت اهي. گهرواري جي محبت ۾ ماء جي محبت ڀلي وڃي ٿو. محبت ڀلي نه، حالات ايسو ٿي بني ٿا جي اچن بند ٿي وڃي ٿي. گهر ڀلي وڃي ٿو، هن کي خبر ناهي جيڪڏهن هن گهر ۾ اها آواز بند ٿي ويندي. پاڻ کي هن ڳالهه جي به خبر هئڻي کپي جو ڪوئي نوجوان جڏهن ٻاهران ويهي ٿو ته ان جو پيء ڪڏهن ڪال ڪري، پڇا ڪري، فون ڪري، ابا تون ڪيئن آهين، ڪٿي آهين؟ ته هن کي بترا ٿئي. جي گهڙي گهڙي وار يا لک لکي منهنجو پيء ڪڏهن مون تي فون ڪري ٿو، هن کي خبر ناهي اها گهنٽي، اها ڪال، اها آواز هڪ ڏينهن بند ٿي ويندي. تنهنجي ڪوئي پڇا نه ڪندو. تو مون تي ڪوئي ڪال نه ڪندو، تون ڪٿي آهين، ڪڏهن ڪئين ٿو؟ ان آواز کي تون ڀلي ويو آهين. وقضي ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندک الڪبر احدهما او ڪلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما الله فرمائي ٿو ان آيت ۾ جڏهن وڏا ٿي وڃي، عمر لائق ٿي وڃي، بزرگ بني وڃي، کٽلي مٿي اچي وڃي، پاڻي ۽ کاڌي جا محتاج ٿي وڃي، انهي جي آواز ۾ چينجنگ ٿي وڃي، اي ڪڇين پان کي گاري لڳي، اي ڪڇين پان کي ڏکو لڳي، اي ڪڇين پان کي مزا نه اچي، ان حالت ۾ ڪرو ڪيو، اف لڪم، اي آواز سڻي ڪري ناراض نه ٿيو، اي آواز سڻي ڪري گهٻرايو نه، بلڪه شانتي ڪيو. اگر اي ماء پي جيئرا آهين ته رب ڪريم هڪڙي دعا ڏسين، اي دعا پان کي ياد هئڻي کپي. پان کي ڊاڪٽر ته ياد هي، هاسپيٽل جو نالو ياد هي، آڏاڻي جو آڏاڻي روڊ پان کي ياد هي، ليڪن اها دعا پان کي ياد نه هوندي. ڪئي دعا آهي، اها دعا ڪڏهن پڙهي ۾ اچي ته ماء پي جيئرا آهين تهرا. اهو خوش نصيب انسان آهين، جنهن جا ماء پي نه جيئرا ويٺا آهين، محتاج نه آهين، اهو خوش نصيب انسان آهين، جيڪو ان کي دعائون ملين پيون. ۽ ڪو سمجهو ٿا ۽ ايڪسيڊنٽ ۾ ڀڄي وڃو ٿا ۽ تيلين جي وچ ۾ هوٽائين سين نڪرو ٿا، اها دعا ڪنهن جي؟ ماء جي دعا ويندي. ۽ ڪروڙ پتي بڻو ٿا ۽ جي هٿ ۾ پئسا اچي ٿا طاقت اچي ٿا اها ماء جي وٺل جي دعا ويندي. اگر ماء جي دعا نه وي ته ٿي سگهي ٿو انجي بري موت به ٿي وڃي ٿي. ڪئي دعا آهي رب ارحمهما ڪما ربياني صغيرا اي الله ان مٿي رحم فرما. ان جيئن منهنجي بچپن ۾ مون تي رحم کاڌي وئين تون ان کي رحم فرما. اها رحمت جي دعا آهي. اها رحمت جي دعا ڪڏهن جي ماء پيء جيئرا وئين ته رحمت جي دعا مڱو. رحمت وڏي نعمت آهي. اگر ننڍي ٻچي کي ماء نه سانڍي، پيار نه ڪري، پاڻي نه پياري، ڏانوڻ نه ڏارائي، ڀڳائي ڇڏي، ڪئي علائقي ۾، ڪئي شهري ۾ مائون ٻار ڪر سگهي ٿيون. انهي کي نعمت جي قدر نه ٿي وي. اگر هي رحمت ان وقت نه وئي ته تون پيدا ٿيو آهين، تون وڏو ٿين سين بڻيو آهين، نه هرگز نه بڻيو آهين ته هي دعا سک، نه دعا ڪو دعا جو ورد ڪر. ها اگر دنيا مان لاڏاڻا ٿي ويا آهين ته ٻئي دعا آهي. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. پهرين دعا رحمت جي، ٻئي دعا مغفرت جي. پاڻ کي گاري ياد ۽ گلا ياد هي. وڏا قصا ڪهاڻيون بڪواس ياد هي ليڪن دعا ياد نه هوندي. دعا ائين پڙهي ته لمئي ڳالهه ٿئي ليڪن دعا ياد ته ڪم سي ڪم هئڻي کپي پنهنجي زبان ۾. رب. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. هي خالي دعا منهنجي ناهي، بلڪه هي دعا نوح عليه الصلوة والسلام پنهنجي ماء پيء لاء مڱي، هي دعا ابراهيم عليه الصلوة والسلام پڻ پنهنجي پيء لاء مڱي وئي. ابراهيم جهڙي بندي الله جي خليل پنهنجي پيء لاء ڪري دعا مڱي ته پيء کي سمجهائين يا با تون جنهن بتين جي پوڄا ڪئين ٿو، هي پتر پيء کي نصيحت ڪري ٿو، اڄ پاڻ کي ڊاء لڳي ٿو، جن رستي مٿي پيء پاڻ مٿي هلون ٿا، اگر پيء ڪنهن ناجائز ظالم ۾ ته پاڻ ظالم بنون ٿا، اگر پيء چيٽر ۾ چور ته پاڻ رستي مٿي هلون ٿا، ليڪن نه، ابراهيم عليه الصلوة والسلام دعا مڱي ٿا. پهريان دعا مغفرت جي پوء پيء کي نصيحت ڪيائين ٿا پياري انداز ۾. سورة مريم ۾ الله فرمائي ٿو ته ابا تون جن رستي مٿي آهين اهو رستو صحيح ناهي، اها پوڄا صحيح ناهي، اها شيطان جي پوڄا آهي. يا اعبد لا تعبد الشيطان ان الشيطان ڪان للرحمان. اي الله، اي منهنجا پيء، جنهن رستي مٿي ايندو شيطان جي رستي مٿي ايندين، مون کي ڊاء لڳي ٿو تو مٿي ڪو عذاب نڪري ويو، منهنجي ڳالهه کي مڃ. هئڻو ائين کپي جي ابراهيم جو پيء ابراهيم جي ڳالهه مڃي، ليڪن نه، ڌمڪائين، ڊيڄارين ته آواز بند ڪر. وڌاري ڪڇين ته ڊوڙ لڳندا. وڌاري ڪڇين، سورة مريم جو ترجمو، وڌاري ڪڇين توکي پٿر سين ماري ۾ اچيندو، توکي پاڻي سين سنسار ڪري ۾ اچيندو، وڌاري ڪڇين ته ٽنگون توڙائيندين. هي ڪنهن جا الفاظ آهن؟ اهي پيازن جا الفاظ آهن، ليڪن ابراهيم عليه الصلوة والسلام پيء کي دعا ڏي ٿو، سلام عليڪم، توهان مون تي سلامتي ٿئي. آئون پيء تو لاء ڪري مغفرت جي دعا مڱان ٿو، ليڪن آخر ۾ الله جو پيغام آهي، ابراهيم هي مؤمن ناهي، هي تو جو دشمن ضرور ناهي، ليڪن پيء آهي، ليڪن منهنجو دشمن آهي، منهنجي ذات ۾ بتي کي شريڪ ڪري جو منهنجو دشمن آهي. اڄ وٽان اگر تو دعا مغفرت مڱي، تو جي سر مٿان اي نبوت جو تاج هٽي ويندو. هاڻي مغفرت جي دعا نه مڱ. تنهن هوندي پتر کي ڪوشش هئي ڪي تمنا ۽ آرزو هئي جي الله منهنجي پيء کي معاف فرمائي. ڪو اگر ماء جي خدمت ڌيء ڪري ته ڪو مغفرت ملي سگهي ٿي؟ اگر ڌيء وي اگر ماء جي خدمت ڪري پنهنجو حال ڪهڙو آهي؟ جرا اکر ماء چئي ڏي دروازا بند ٿي وڃي. منهنجي ماء مونکي چئي ڪونه يا تڪ ڪي جنازي مٿي حاضري ويندي تا لعنت اهڙي ٻائي مٿي. پياري پيغمبر وٽ ٻه صحابه ڪرام ايمان کڻي اچن ٿا. هڪڙي جو نام ابو موسيٰ اشعري رضي الله تعالٰي عنه، ٻيو ابو عامر ڪري آهي. اهي حاضر ٿيا نه بيعت ڪيائون جي اسان اسلام ۾ اچون ته اسلام خاصو آهي. پياري پيغمبر فرمائي جي عامر هڪڙي ٻائي هئي، هيء ٻائي ڪيڏانهن وئي؟ ته الله جا رسول هيء ٻائي اسان جي خاندان ۾ ڇڏي آياسين. ان ٻائيء جي مغفرت ٿي وئي آهي. ان ٻائيء کي الله سبحانه وتعاليٰ معاف ڪري وڃي ته اسان کي ناهي خبر. ڇا کي خبر آهي؟ دران جي ڳوٺ ۾ هڪڙو اعلان ٿيو، مائي حڪمت جي ڳوٺ کي ڇڏيو، دشمن اچي پيا ۽ مڙي ڀڳا. ۽ ڳوٺ ڇڏي ني ڀڳا، جانور کڻي ني ڀڳا، اولاد کي ڪلهي مٿي کڻي ني ڀڳا. اها ڀيڻ پڻ جي ماء کي ڪلهي مٿي کنئي. ان ڀيڻ ان جي ماء کي ڪلهي مٿي کنئي، ڳوٺ کي پار ڪري ني ڪاڙو لڳو ته ماء کي هڪڙي ڪاڙي ۾ ويهاري ڪري اوڍائي ڪري پيٽ مٿي سمهاري. عرش عظيم ان منظر کي ان ويڊيي کي ديکين، نهارين ني فرشتي کي هلائين جي پياري پيغمبر کي خوشخبري ڏي، هن ٻائي جي مغفرت ٿي وئي. هن ٻائي جي مغفرت ٿي وئي. معلوم ئي ٿيو خالي پتر نه اگر ڀيڻ پڻ ڌيان ڏي، محبت سي ڪڇائي، ويهاري رياڻ ڪري، ڳالهين ڪري، توکي ڳالهه ڪين وڻندي، ليڪن جون مڙس تون اهي، توکي مغفرت کپي ته اهي، تو جي مغفرت دوڙي ۾ ناهي، تو جي مغفرت جوڙي ۾ ناهي، تو جي مغفرت پاڪستاني کونڀي ۾ ناهي، مغفرت ماء پيء جي خدمت ۾ آهي. ان ٻائي جي مغفرت ٿي، معلوم ئي ٿيو ڀيڻ خدمت ڪئي ماء جي، الله سبحانه وتعاليٰ ان منظر کي ڏسي ڪري معاف ڪريائين. هي قصو ڪهاڻي ناهي بلڪه صحيح مسلم جي حديث آهي. ٻئي باغ ۾ صحيح مسلم ۾ اچي ٿو هڪڙو اهڙو انسان جيڪو صحابي ناهي، جيڪو صحابي ناهي ليڪن پياري پيغمبر جي دور ۾ هو زندو آهي، هو حيات آهي، پياري پيغمبر سي ملاقات نه ٿي. صحيح مسلم جي روايت آهي. نا ان جو اويس ڪرني آهي، لمو ڳوٺ ۾ رهي ٿو. پياري پيغمبر مٿي خط لکين جي آئون اچڻ چاهيان ٿو ليڪن مجبور اهيان. آن سين ملاقات ڪرڻ چاهيان ٿو مديني ۾ ليڪن آئون مجبور اهيان. هي مجبوري ڪهڙو آهي؟ ڪنهن رستا دشمنين بند ڪيا نه. मजबूरी ई है जी मुंहिंजी माँ बूढ़ी है, अखीं से अंधी है, टंगे से लूली है, कमज़ोर मुंहिंजी माँ है। अगर मुंहिंजी माँ खे आऊं छॾियां थो ته هن جي نيار ڪير ڪيندو؟ هن کي کاڌو آئون کارايان ٿو، خالي کارايان نه ٿو، بڻائي نه چپي نه کارايان ٿو. ڪيترو مددگار آهي. پهلا ته ئي پان مڙي جيترا پڻ پيئون دعا مڱو جي الله پان کي اولاد جا محتاج نه بڻائي. ان ڪيفيت ۾ اگر اولاد پان کي ڇڏي ڀڄي ويندو. ان ڪيفيت ۾ اڄ جو نوجوان ڇڏي نه ڀڄي ويندو. اڄ جو لان لون کڻي وارو لعنت خور ڇڏي ڀڄي ويندو. اهي ڪيفيت اڄ جي ناهي جي نوجوان پنهنجي محبت ڪري ڪڪ ٿي پوندو، ڪڪ خالي پيشاب ڪرڻ ۾ ڪڪ ٿي پوندو. پياري پيغمبر صحابه ڪرام کي جمع ڪئين، جمع ڪري اعلان ڪئين هڪڙو سائين آهي جنهن جو نان اويس ڪرني آهي، هن ملڪ ۾ رهي ٿو، منهنجا ساٿيو سڻو، اچي ۾ مجبور آهي، لڪڙي مستجاب الدعوات آهي. خبر آهي مستجاب الدعوات ڪون کي دعوت آهي؟ مستجاب الدعوات جو مطلب اگر هي هٿ کڻي دعا قبول ٿي وڃي، ڊائريڪٽ عرش مٿي دعا پڄي وڃي. ابوبڪر کي نصيحت ڪيائون، عمر رضي الله تعالٰي عنه کي خاص نصيحت ڪيائون، جو عمر تون سن، هي تو جي لاء ڪئي، اگر مون پٺيان تو جي ملاقات ٿئي ته ملاقات ڪرجان، خالي ملاقات نه، پنهنجي امت لاء ڪري، تو لاء ڪري مغفرت جي دعا مڱجان. معلوم ئي ٿيو اگر ڪوئي انسان ماء پيء جي خدمت ڪري ٿو، ان جي دعا ۾ اثر وي ٿو، ان جي دعا قوم مٿي به اثر ڪري ٿي، عذاب گهٽي وڃي ٿو. عمر رضي الله تعالٰي عنه دور آيو، پياري پيغمبر جو دور هلي ويو. عمر رضي الله تعالٰي عنه ڪير آهي؟ جنهن کي مڱائي ۾ آيو، جنهن کي دعا ڪري اسلام ۾ ڪوٺائي ۾ آيو، جنهن رستي ۾ شيطان وڃي عمر مٽي شيطان پاسو ڪري وڃي، هو عمر جنهن عمر جون نيڪيون آسمان جي تارن جي برابر، اي عمر، اي بهادر ني نوجوان عمر، اسلام کي طاقت ڏني او عمر. اللهم اعز الاسلام، اي الله عمر جي ضرورت هي، اسلام ڪمزور هي، پنهنجي ڪمزوري ڪيتري هي، اڄ جي تاريخ ۾ ڪڇ ۾ ڪيتريون مسجدون بڻيون هيون، پاڻ ڪيترا ڪمزور آهيون، پنهنجا بنگلا بڻي وڃي ٿا، پنهنجي تعداد وڌي وڃي ٿي، ذرا کن ڪو نوٽيس ملي ته فورن اگر راشن ڪارڊ ۾ دانهن بند ٿي وڃي ٿو لين لڳي وڃي معاملدار ۾. الله جي الله ڪري ڪي ڪوشش ڪئي، ڪوشش ڪئي ٿا انشاء الله ڪم ٿي ويندو، انتظار جي گهڙي هي، ليڪن هيتري ٽيم ۾ خالي پاڻ گلائون ڪيون هي، ڪم سي ڪم دعا ته مڱو پاڻ الله وٽان دعا ته مڱو جي الله هي معاملو آسان فرمائي، اسان جي گناهه جي ڪاڻي، اسان جي عرضي جي ڪاڻي، اسان جي وقت جي ڪاڻي، اسان جي لڙائي ۾ فساد جي ڪاڻي الله جو گهر ڪري پيو، اي الله هي معاملو آسان فرمائي، تو وٽ ڪوئي مشڪل ناهي، الله آسان فرمائي. الله آسمان فرمائي، جيڪو دشمن آهي انهي جي دل ۾ الله شفقت پيدا ڪري وجهي ٿو. عمر رضي الله تعالٰي عنه جي ملاقات ٿي ٿي، سماچار پيا جو اويس ڪرني آيو آهي. سائين چيائين هڪڙو ماڻهو آيو آهي جنهن جو انتظار هو پڄي آيو آهي. عمر رضي الله تعالٰي عنه فرمايو جي پان کي هلڻو پوندو، پان کي هلڻو پوندو ملاقات لا، هي پان وٽ اچي نه، هلڻو پوندو. قرآن مستجاب الدعوات جي دعا قبول ٿي ٿي. علم کي سمجهو، تقويٰ کي سمجهو، پرهيزگار کي سمجهو، نمازي حاجي کي سمجهو، ان جو اثر ڪيترو وي ٿو. عمر جهڙو پهلوان نه بلڪه هڪڙو پرهيزگار متقي انسان هو صحابي هلي نه وڃي ٿو. ملاقات ڪري ٿو، ملاقات کان پٺيان ڏس پڇا ڪري ٿو، تو جي جسم تي هو داغ آهي، جي داغ ٿورڙو ڪونهي ته سچو ئي، نالو نالو هئي ته سچو ئي، هاڻي تون مون لاء ڪري دعا مڱ. سائين تون ائين ڪي جا عمر ئي آ، جو عمر آئون تو لاء ڪري دعا مڱان، چي مون لاء ڪري دعا مڱڻي پوندي، هي منهنجو حڪم ناهي پياري پيغمبر جو حڪم آهي. معلوم ئي ٿيو اگر ڪوئي نيڪ انسان آهي پاسو نه ڪيو، جي غريب اڌار نه مڱي پاسو نه ڪيو دعا مڱايو، ڪئي بيماري کٽلي مٿي انسان پيا ۽ دوائون اثر نه ٿيون ڪئي دعائون مڱايو، نيڪ آٽا دعائون مڱايو، خالي آٽو ڦيرو نه گلا نه دعائون مڱايو. عمر رضي الله تعالٰي عنه دعا ڪجي مڱائيندا. اڄ جو انسان ڪو لالچي وي، مون کي بنگلو کپي، مون کي ڪار کپي، مون کي سون کپي، مون کي ڌيء کپي. عمر رضي الله تعالٰي عنه فرمائيندا جي اسان ڪري دعا مڱ الله سبحانه وتعالٰي اسان کي معاف ڪري. مغفرت جي دعا جي الله مون کي معاف ڪري. الله مون کي معاف ڪري اها مغفرت جي دعا مون لاء ڪري مڱو. خالي ايترو نه، اگر ڪو انسان ماء پيء جي خدمت ۾ قدر ۾ عزت ڪري، الله ان کي مشڪلات حالات ۾ ڪڍي وجهي ٿو. اهڙي حالات جيڪو موت جي درجي مٿي پڄي وڃي. صحيح بخاري جي روايت آهي، تڏهن اهڙا انسان آهن، هڪڙي غار ۾ ڦسل آهن. مينهن گهاٽو وٺو غار ۾ ويا ۽ اڳيان پاڻو ڪري پيو. توڙي ڦسل آهن. ڪوئي ايمرجنسي ناهي، ڪوئي ايمبولنس ناهي، ڪو پوليس جو بندوبست ناهي، ڪوئي مدد ڪري وارو ناهي، مري جي حد وٿي آهي. اهڙي وقت ۾ انسان ڪهڙو ڪري؟ هاڻي تو ڀيرا ٿي ڪري دعا مڱين ٿا ۽ اهڙو ڪو نيڪ عمل ڄاڻيو جنهن نيڪ عمل جي ڪاڻي الله سبحانه وتعاليٰ پنهنجي مدد ڪري ۽ هيانو ان گهاٽي مان ڪڍي. هڪڙي دعا مڱي جي الله منهنجو اهڙو عمل آهي، ههڙي نيڪي آهي، آئون گهڻو ٽيم لمو نڪري ويس، منهنجو ڌنڌو ٻڪريون چارڻ آهي، آئون لمو نڪري ويس، منهنجو دستور هو، اصول هو، گهرين تان پهلا کير ڏوهان، پترين کان پهرين، گهرواري کي هٿ مان ڏي کان پهرين، ننڍي ٻچي پياري کي هٿ ۾ ڏي کان پهرين منهنجي ماء کي آئون پياريان. هڪڙو ڏينهن آيو، موڙو ٿي ويو. منهنجي ماء سمهي رهي، ماء جي عزت سڻو، ماء جي شان سڻو. هي گار مدارا توسل يعني هڪڙو اهو اعمال پيش ڪري ٿو الله سامهون جو الله هڪڙو اهڙو عمل آهي جنهن کي ڪنهن خبر نه پئي. هي تون ذات مون کي ڏسين ٿي، تون ڄاڻين ٿي. هي دعا مڱي ٿو. الله رات نڪري منهنجي ماء سمهي رهي، اڌ رات ٿي وئي. هاڻي آئون مٿي اڀو آهيان گلوٽو کڻي. اگر ان وقت منهنجي ماء کي آئون اٿياريان ٿو ته منهنجي ماء جي ننڊ خراب ٿيندي. اي 60 ورهين کان پٺيان پاسا ڦيريندي، اي الله تون ڏسين ٿو مون کي، تو ڏٺي پئي اها عمل تو سان مان پيش ڪيان ٿو. حديث ۾ اچي ٿو، ٽين مجارا هڪڙي نه دعا مڱي، وڏو اٺوڙ پاڻ وٺي ويو. وڏو اٺوڙ پاڻ وٺي ويو. معلوم ئي ٿيو مشڪلات حالات ۾ اگر دعا ڪوئي اثر ڪري ٿي ته وڏيري جي آواز نه بلڪه ماء جي دعا اثر ڪري ٿي. خالي ايتري نه، هڪڙو نابين ٻچو آهي، اڄ جي تاريخ ۾ مشهور ۽ معروف محدث آهي، نانڪرو بخاري رحمه الله آهي. هڪڙو زمانو هو، اي پينگهي منجهارا آهي، اکين سي نابين آهي. اڄ جي تاريخ ۾ اگر ڪنهن نيڪ انسان کي الله سبحانه وتعاليٰ روشني ڏني لاهي ته اها عذاب نه آهي، اها آزمائش آهي. مشڪات المصابيح هڪڙي حديث آهي، ان ۾ هڪ نقطو مليو ته الله سبحانه وتعاليٰ ڪهڙي نيڪ انسان کي آزمائي ٿو، ان وٽ اهڙو ڪوئي عمل ناهي جنهن عمل جي ڪاڻ ئي جنت ۾ اعليٰ مقام پائي سگهي. الله سبحانه وتعاليٰ آزمائش جي طور مٿي ٽي آزمائشون ڏئي ٿو. انهي ٽي آزمائشن ۾ ڄاڻا هڪڙي بيماري، هڪڙي اولاد جو موت، نيتري مال ختم ٿي وڃي. اي ٽوئي آزمائشون ڏئي ڪري الله سبحانه وتعاليٰ ان نيڪ انسان کي آزمائش ۾ رکي ٿو تاڪه ان جنت جي مين عمل مٿي، اعمال مٿي، ان بلڊنگ مٿي پڄي وڃي. امام بخاري رحمه الله بچپن ۾ انڌا آهن، نابين ئي بلڪل. ماء پريشان آهي. ماء جي تمنا ۽ آرزو آهي جي الله منهنجو پتر ٿئي ته آئون محدث بڻايان. اڄ جي ماء جي سوچ ڪهڙو آهي؟ ڊرائيور بني، وڏو ڪوئي مڙئي کي وڙهي وارو بني، مڙئي کان دٻائي وارو بني، نه، اها ماء دعا مڱي ٿي جي الله منهنجي پتر بنايان محدث بنايان. هڪڙو ڏينهن نه، هڪڙو مهينو نه، هڪڙو ورهيه نه، بلڪه ڪنٽينيو ٻه ورهيه دعا مڱي ٿي. هڪڙو ڏينهن آيو، هڪڙو ڏينهن سهڻو آيو، ان سهڻي ۾ ابراهيم عليه السلام آيو، چي ماء تنهنجي دعا قبول ٿي وئي، تون پينگهي ۾ هاڻي دڙڪي هٽائي ڏي نار، تنهنجي پٽ جون اکين کليل هئين ڪه نه؟ نهارين اکين ۾ روشني اچي وئي، اي دعا ۾ طاقت اي، اي دعا ۾ طاقت اي، ڪنهن جي؟ ماء جي دعا جو اثر اي، ماء جي دعا جو اثر اي، خالي ايترو نه. هڪڙو صحابي آهي جنهن جو نانء سعد بن وقاص رضي الله تعالٰي عنه آهي. جڏهن هي مسلمان ٿيو ته هن جي ماء ناراض ٿي پئي جي اگر تون مسلمان ٿي وينين مون کي ڇڏي وينين ته آئون بک هڙتال ڪئي ويان، آئون بک هڙتال ڪئي ويان، آئون ماني کاڌو مڙئي بند ڪري وجهنديان، مڙئي بند ڪري وجهندين. ريس ڪنهن؟ ريس ضد مٿي چڙهي وئي. سعد بن وقاص هڪڙو صحابي آهي، مسلمان ٿي ٿو، ماء ناراض ٿي وئي. ناراض نه خلقي کاڌو پيتو بند ڪري وڃي، بيهوش ٿي وئي. ناٽڪ ڪلا ڪنهن جي منهنجي پتر سان مان آئون هي اظهار ڏيکاريان ته منهنجو پتر مون ڀيرو ٿي وڃي، مسلمان کي ڇڏ ڏي. ليڪن پتر پر اسلام مٿي ضد مٿي اچي ويو. هي منهنجي ماء ڀلي تون حيران ٿي. اسلام جي لحاظ سي توسي محبت ٿيندي، توسي ويوهار ۾ صله رحمي ٿيندي، اگر اسلام جي تون بغاوت ڪيني توکي ڇڏي ۾ اچيندو. ٻيو ڪو ٻار امار ڪري ويو، ان ماء کي پاڻي پياري، کاڌو کارائي، ماء اٿي، آخرڪار مجبور ٿي وئي، جي منهنجو پتر مون کي نه وريو، معلوم ئي ٿو جي اسلام جي خاطر صحابه ڪرام پنهنجي ماء جي پڻ پرواهه نه ڪيو، اگر ماء اسلام ۾ آئي ته ٺيڪ هي، اگر اسلام جي دشمن بني وئي، اڄ جي تاريخ ۾ پان کي مسلمانن کي اسلام جو خالي نالو، اسلام سي محبت ناهي، محبت ڪونه ڪئي دادا ڏي، جي دنيا انسان ڇڏي ڏي اسلام جي خاطر، اگر ڪو اسلام ۾ رڪاوٽ ڪوئي چيز بڻي ٿي ان کي ڇڏ ڏي، هي اسلام جي محبت جو نالو آهي. اڃا هڪڙو صحابي آهي جنهن جي ماء مسلمان ناهي، ڄڻ ڪري وڃي ته ماء ڳاريندي، ڪوئي پيغمبر جو درس سڻي، تقرير سڻي، مسيت ۾ وڃي ماء وڙهي جوڙ هڻي. هڪڙو ڏينهن روئي ڪري آيو، الله جا رسول آئون پريشان آهيان، منهنجي ماء مون کي پريشان ڪري ڇڏي آهي، آئون ڪر ڪيان. الله جا رسول آئون ته ريڪويسٽ ڪيان ٿو منهنجي ماء لاء ڪري دعا مڱو، منهنجي ماء لاء ڪري دعا مڱو، جي منهنجي ماء مسلمان ٿي وڃي. پياري پيغمبر فرمائي وڃو ۽ گهري پڄو دعا پڄي ويندي. الله جا رسول دعا مڱين ٿا، اي الله! هن صحابي جي ماء کي هدايت ڏي، انک لا تهدي من احببت ولڪن الله يهدي من يشاء، اي الله ان جي ماء کي هدايت ڏي. هي صحابي ڪو معمولي ناهي، ابو هريره نالو آهي. ابو هريره صحابي آهي، ان زماني جو وڏو محدث آهي، حديثين کي ياد ڪري وارو شوقين انسان آهي، ڪلام کي ياد ڪري وارو ناهي، خالي پاوي مٿي جوڙي وارو ناهي، بلڪه حديث کي موت ياد ڪري وارو آهي. پياري پيغمبر هٿ کنئي، دعا آسمان مٿي پڄي وئي. ڪري پڳو، دروازو کولين، ماء کي ڏٺين، ماء جي چهري مٿي ڪوئي غصو ناهي، ڪوئي غصي جا آثار ناهي. اوڏا ويا جي ماء قرآن جي دل ۾ پياري پيغمبر جي محبت اچي وئي. چي ها منهنجا پتر، گهڻو تو سان مون ڏکو ڏارو ڪيو وڙهيان، ليڪن اڄ منهنجي دل نرم ٿي وئي آهي. جي ڪاش آئون به منهنجي پتر کي ساٿ ڏيان، جي ڪاش آئون پڻ منهنجي پتر کي ساٿ ڏيان، ني منهنجي پتر بيري آئون ٿي وڃان. پتر اڄ آئون تو بيري ٿي وئي آهيان. ته معلوم ئي ٿيو جي صحابه ڪرام ان زماني ۾ پڻ اگر ماء پي النگ هئا ته ان کي بيرا ڪري لاء ڪري ڪوشش ڪيندا هئا. اڄ پان کي پڻ اها هڪڙي ڪيفيت هئڻي کپي. اگر پنهنجي اولاد يا پنهنجا ماء پي اسلام کان لنگئي سڄي دولت ملي وڃي آن کي، آن کي سون ني چاندي عهدا ملي وڃي، اگر آن کي اسلام سي محبت ناهي، نماز سي محبت ناهي، مسيح سي محبت ناهي، صدقو خيرات سي محبت ناهي ته آن وٽ ڪيئن ناهي؟ آن کي خبر آهي جڏهن انسان قبر ۾ دفن ٿئي ٿو، دفن ڪري کان پٺيان جامع ترمذي ڪتاب الجنائز جي روايت آهي، ان مردي کي اها آواز ڏني ۾ اچي ٿي، هڪڙي جوڙي جي آواز ڪنهن جي؟ پنهنجي. الله فرمائي ٿو ڪن ڏئي سڻ، هي وڃي پيا، هي توکي ڇڏي نه وڃي پيا، سڻ ڪن ڏئي جوڙي جي آواز توجي جي جي آهي، توجي بائين جي، توجي پترين جي، توجي ڪاڪين جي، توجي مامين جي آواز آهي، سڻ، جنهن لاء ڪري تو فيصلا ڪئي، جنهن ڀيرو تو ڪنواري کڻي رڳو ۽ جنهن لاء ڪري تو عزتون لوٽي ماڻهن جي ڇڏي نه وڃي پيا. اي ڪيفيت اچي کان پهرين، اي آواز سڻائي کان پهرين قبر جي تياري ڪيو. قبر جي تياري هئڻي کپي. جيڪو به فرشتا آهين جنهن جو نانء منڪر نڪير آهي. اي نانء بڙو ڀاري آهي. منڪر ۽ نڪير جو مطلب جي انسان ڏسي نه ڊڄي وڃي. انسان ڏسي نه ڊڄي وڃي. اهل علم تفصيل ڪئي ٿا انهي فرشتي جا جيڪو ڏند آهن نه جي سي بي جي برابر آهن. اگر زمين ۾ هڻي ته زمين ۾ کڏا ٿي وڃي. ايترا خطرناڪ ڏند آهن انهي جا. انهي جي آواز اهڙي آهي جڏهن مينهن وسي ٿو آسمان ۾ جڏهن بادل ٽڪرائين ٿا ڪيتري خطرناڪ آواز اچي ٿي اهڙي ان جي آواز خالي ڪڇي جي آهي. اهڙي آواز خالي ڪڇي جي آهي. ٽي نمبر ۾ جي خاصيت ڪرو آهي انسان ڏسي نه ڊڄي وڃي. هينئر ڪوئي پاڻ سان ماڻهو اچي پاڻ کي سڻڻو ته پاڻ سڻڻو پيا ليڪن اهڙو ڪوئي انسان اجنبي اهي ان جا بلڪل چهرو اجنبي اهي جنگان شڪل جو اهي يا ڪنهن جانور جي شڪل جو اهي ته انسان ڊڄي وڃي. فرشتا سامهان جڏهن اچي ته انسان ڊڄي ويندو ليڪن اهو خوش نصيب انسان او نمازي انسان، او متقي انسان، او مصلي سي محبت ڪري وارو انسان، او مسيح سي محبت ڪري وارو انسان، او قرآن سي محبت ڪري وارو انسان جڏهن پڻ دفن ٿئي ٿو عصر جو ٽيم اچي ٿو انهي خطرناڪ فرشتي کي چئي ٿو هٽي وڃو عصر جو ٽيم ٿي ويو آهي مونکي نماز پڙهڻي آهي. اي وقت اچي کان پهرين پهرين. هي ڪيفيت اچي کان پهرين پهرين قبر جي پهرين رات جي تياري ڪري ڏنو. پامڻي مٿي اچي واري آهي. انسان پهرين رات وياهن تياري ڪري ٿو، شادي جي تياري ڪري ٿو، نچڪاري جي تياري ڪري لائي ٿو، خرچ ڪري ٿو، ليڪن هن قبر جو ڪو تياري ڪري. خالي ڏاڙهي ڪم نه ٿيندي، خالي اڇا ليا ڪم نه ٿيندا، خالي فيصلا فساد ڪم نه ٿيندا. ان قبر جي تياري ڪر. ٽئين نمبر ۾ جي خاصيت ڪهڙو آهي؟ ان جو اکيون ايتريون خطرناڪ آهن ان ۾ منهن اگر منهن ۾ نه ٽانڊو نڪرندو. شيخ عبدالله ناصر فرمائين ٿا پنهنجي تفسير ۾ ته هي جيڪو ٽانڊو فرشتي جي منهن مان نڪرندو هي ٽانڊو اڱاري جي برابر. اڱارا ڪهڙا هوندا؟ ان زماني ۾ عربين جون وڏيون وڏيون ديڳون هونديون هيون، وڏا وڏا ديڳڙا، انهي ديڳڙي جهڙا ٽانڊو نڪرندو منهن مان، اکين مان پڻ اجاس نڪرندا، جي انسان ڊڄي وڃي، ليڪن خوش نصيب انسان، خوش نصيب انسان، موت جو فرشتو اچي ٿو، پاڪ روح، الله کي راضي ڪري واري روح، الله کي خوش ڪري واري روح ڪهڙي هوندي؟ قرآن بيان سورة فجر جي آيت آهي. يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربك راضيه مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي. پاڪ روح فرشتا آسمان مان لٿا، روح کي اوڏا ٿيا، جي پاڪ روح توکي محبت سين ڪڍو ٿا، تو الله کي راضي ڪئي، توکي راضي ڪري نه ڪڍو ٿا، محبت ۾ پيار سين ڪڍي ٿا. نيڪ انسان خوش ٿي وڃي ٿو، خالي پيشاني مٿي پگهر وهي ٿو، ان کلي ٿو، الله کي پسند ڪري ٿو، ان موت کي پسند ڪري ٿو. اهي مؤمن انسان جي روح فرشتا کڻي وڃي ٿا، ڪيڏانهن وڃي ٿا؟ آسمان مٿي. اگر اهي پاڪ روح هي، سڻو، اگر اهي پاڪ روح هي، الله کي راضي ڪري واري روح هي، آسمان در مٿي وڃي ٿي، آسمان جا دروازا کلي وڃي ٿا، فرشتا سلام ڪرين ٿا، سلام عليڪم طبتم فادخلوها خالدين. اهي روح عليين ۾ داخل ٿي وڃي ٿي. اگر ناپاڪ روح هي، نافرمان جي روح هي، فاسق انسان جي روح هي، گنهگار انسان جي روح هي، ڪنهن ظالم انسان جي روح هي، فرشتا لما ويهي ويندا، ان کي ڊيڄارين ٿا، جهنم جي کڙڪي کولي ڏيکارين ٿا، يار اگر تو خاصو عمل ڪيو جڳهه هيء وئي. اي رار ۾ ٻونگار ته هڪڙي الله جي حڪمت اهي، جيڪو قبرستان ۾ دفن اهي، انهي مٿي ڪهڙو حال اهي، اگر الله پاڻ کي ڏيکاري، اي رڻي ۾ ٻونگار سڻي، پاڻ سڻو ته پنهنجي ڪهڙي ڪيفيت ٿي وڃي. اها الله حڪمت ۾ رکين، اها الله جي نعمت جي ڍڪي ۾ رکين، نه ڪر نافرمان انسان فساد ۾ ظالم جماعت جي پهرين صف ۾ داخل رهين. الله ئي ڏيک پياري پيغمبر فرمائي جي الله جيڪو مون کي قبر ۾ ڏيکاري ٿو اگر آئون آن کي ڏيکاريان ته ائين دفنان ڪري جو بند ڪري وجهو. الله سبحانه وتعالي سان دعا آهي جي الله پاڻ کي سڻي کان وڌاري عمل جي توفيق ڏي. آمين يا رب.